Tê xwe fem vogere do ye hir du hunermend me hene. Tamam. Em ê kulmik diştara vexin. Te zanî kî ye lê te ge nizanî bê kî ye. Tamam. Gini ez rû müşkilat kudê û nizan kudê müşkilat. Tu zanî bê tê hediyo koja me vexin. Dey mantıqa mi darxin bas. Ekê ez ez min pike mantıqa darxin. Tamam. Oo, بدون yani او ne gerek yani. بدون بدون mera ew bike gîzan. Biko sahra û bixwe em tasmîm çêdikin. Ne vallahi hozir em tênin em bixwe disamimînin çêdikin. Valla bixwe gê gê destî we. Ha. Serkeftin be jwara xeyo jwek beş karî wara jî. Ez adirê helqê we sêr dikir êser kekê me şêrû. Kekê şêrû şo silav rêzê me jê re. Wa vexwire. Şo lê taban. Wala maşallah wala wala bak do ê kulam warin da ew kir me jî sêr dikir wala. Keske sora min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e. Silav rêz vê care doket me bara dîsa meselê me hir û kula min e. Kula min bes hir her car em însanî xweş derdixin li ser wek bê heyatê de xweş heyînin em wan derdixin lê hir û me ê derxistine her dik rehmetî bîne erê rehmetî bîne lê wek din bi rih rehmetî nebîne cîgin dilî me de hîn mezin ne Xwedê rehmê xwe lê kin. Wenê noko bînin me re giwe vê kula min nas kirin kî ne. Ji me re binî vîdeo ez dikim berî wî ez ji we re vêxim. Paşê em ê ji xelkê re vêxin û ê me re bên kî ye. Noka ez ji we re vêxim sekin kî ye û yazikin paşê dest bi vîdeo xwe bikin. Yek da keç birca belek, Horî perî ça belek, Keziyê reş porê xelek, Me hecbe kar kir gelek. Gelo bê ka ew kî bû, Nebe yeke botî bû, Yan yeke amedî bû, Yan jî ew serhedî bû, Na wele batmanî bû. كاكا مرحبا شطارة اهلا وسهلا خولا شو حال؟ الحمد لله شو على راسي ويجي مرحبا شطارة اهلا وسهلا شو حال؟ الحمد لله شو صاحبي خدش على راسي دوم از آدري حلقة وسير كريسة كاكا ما شيرو كاكا شيرو شو سلاف ريزي ما جير وافقرة شو ليه طبعا ولا ما شاء الله ولا ولا بقدو اي كلام وارند او كرماجي سير كر ولا ليه؟ لو ما اكيد بقى امشين مع تحدي اجتماع اقول خالص ام سري فريق عايشين بشكل ام بشكل فعلا جي ماشي كون يعني لا لا سر كابتن بجوارا كاكا بهورو ام دو كاتنا از دو كلام هنا اجوارا بخم ممكن زورا بن اي كي تمام اي منطقينا ياك ج منطقيه وياك جي ناش منطقيه تمام دماشي تجي كلام فرق دني لينو يعني يعني دريكي مرة قول هذا هذا يلا كان بريقو باش صار بيخ دست بكم. جيبوا هنا سناكي ايوه ابي منطقه جي هنا سناكي معناتها حرام بهج عفرين ما خدا رحمه خالك مامستا عدنان برين عدنان دلبرين وجي خو جنات بيشون مامستا عدنان برين طبعا ليه وطبعا ابو دغري مو ياك طب اخي هدي خوش مرة اخي هدي ايش Kar kir gelek, yek da keç birca belek, Horî perî ça belek, Araf Serhat. Xelek, me hecbe kar نه Araf Serhat. Gelo bê ka ew kî bû? نه نه ازانه زانه سر زمین تاله ازانه اکثر بله دارم. نه سرحات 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 نه سرحات. نه پر گره نه یا. سرحات نه سرحات. نه. والله. لبس سرحدي ولا جي سرحدي اه؟ سرحات سرحات نوفيجن ابو بخو ارماني مسيحيه ايوه نوفيجن مش بير كده مع مع ما زلت تاع تاع ازش تقبل كم ما زلت ازوني اصلي كده ارمانيا ارمانيا ازش تقبل كم از گل جدا آرام تيجرام آرام تيجرام آرام تيجرام مطابق آرام سرحات بس مكاني جنده مش بير كده آرام تنسر او نبي آرام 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 تيجرام تيجرام اره هاي والله از قبل كم جيل انا اصلي كده زوني تشي انا اصلي كده ارمانيا وبخو بنوفي كرديجي بزماني كرديجي ده كلامه وفنان كده يطور معروف تشي فنان كي برت تراثي يعني معروف يعني ابدا دغري هر بيجي هر بيجي وازول وكيف. Dibê ewelê hediye xweş ma cem em eqil. Kerem ke xeyam. Ey wallah saata ta. Ala rasi xeyam bas spas dikim. Wallah me me qebîl nekiro ku nizanî ba bes zaman navî der ser zemene wî te me qebîl kir. Zane na gede mejmi çike meşgul bî me me kinî gendiş bî navî gendiş tara ha wallah. Na na doğriye her bij wara me asli gede zanî wî te me ew kir qebîl kir wallah. Rasi xudê ştara razî bê saata ta xweş bê barnamece inşallah bi tawfiq. Spas çe saata ta xweş. Hada jwara razî bê xeyam serkeftin jwara spas jwara. Saata ta xweş. Eyvallah. Kake bogin merhaba ştara. Merhaba ştaro. Ço hal? Sen selim şey ço? Arası turu halat ya. Aro wallah. تبجمع كتر خب بخل كروشي ابخل برم تبرشتم. بيرم تبع هاي سر سري من تو حالات خالد شو خالد؟ الحمد لله عرفتي والله خالد بري وقت دوست ما يجوا عراسي كاك خالد عراسي عراسي كاك بونجيت تك مشاركه كيرو نعم طبعا بيرو اه هرو مس تخو فهم فوق دو يا دم هرو دو هنرمند ما هنا تمام امي كل ما قدرش طالب بخن تزوني كيا لتكن بكيا تمام يعني از رو مشکلات کده و هنوز کده مشکلات تو زانه به تی هدیه خوش ما بخیر تمام ماشي. تی دیوری خوبه و تو زانه به سات قمنا زون از هديه بتاعته نعم طبعا امش طالب بخن بخن. يلا. يا اخي شاتن انا يعني شاتنا بسترش ترى هولدم لي از عودي هولدم بسترو خير وقت جحزك لا برشا حازك شوف هم قلت سر اساسي كنا مازم لينا والله ياك بس هافوش عفرين عليها هافوش عفرين بس هافوش عفرين. زورتنا اي ما نوز كم يا جوابي خو ما جوابي خو آه. بدم يا نزونم زوتان نزونم طبعا اه اگه هارد گذر مع جوابي خو آه معنی حق زومت هذه خبت يا كي زومت زوني هافوش زوتني معروف هافوش تهدي تهدي بدا قسم كبارات هيا هوا مستوى نامر عدنان دلبرين اره كلمة سودو سودو وخذ رحمه خليك جي خجنات بي ان شاء الله ان شاء الله يا رب وش سعيد مريل رحنا مريل جنده وخدنا جندرو اسري جندي خوش ذكم طبعا درنجي مثلا وام آره. بلكي ام فيرو كوكا انا شغليم مم. بس مدي انا لا ازبر كنا راح شغل كوكا انا لاحقين تو خود چند سال دوی اوی دوی کوری داتا میری بخو يعني كهواية ازمج جن عزفتكم ابرش مج عزفتكم داو دارو دار داو توجي از عسكري خو صريح مده حزر حافتو مدا سبيكر ويا وش وش اوت ده حزر دو كات من تركيا نظام الشغل نظام نظام الشغل طبعا مثلا العفرين جي صعبه مثلا العفرين جي ماجول برفرابي مثلا حلب وكفرجاني وعفرين وجندريسي ونواحي دارونكي ف لفرو ماجول مثلا بوش دار مثلا من كي دقار دفتر مثلا خلاص في حافظ في في حافظ في يعني مسافات ونواقع ما زنت هنا يعني يعني دار بكت نوز زبي طبعا تواصل الاجتماعي جي ومواقع يعني في ده باقي وقانون دار شكل دار قاتم يوتيوب بونجين حسين فيسبوك بونجين حسين و جيب السلام جيب بونجين حسين لا سو امي رابط تقدر امي رابط تقدر تقدر وصفي اوي ده بس سر امي ده صار بخير دي ساكن. یک دا کچ بر جابلک حوری پری چابلک کسی رش پوری انا زنطر. محجمه کار کرگلک اوجي تنجي اه کچ بر جابلک اوجي لا اوي دخلنا بيتش جنبش جنبس ايوه جنبس اشياء اري دنجي خو على كل حال تشبيع علي داود به والله نعم انا زم نوع على لا يوزل تشبيع علي داود به آرام ديكران بس كمان آرام ديكران خد رحمه خليك ما كانش في فرص كرا مي برس معك نزاني جاوبنا ازم مش عليكم آري. تمام جاوب جمهور آرام ديكران خد رحمه خليك شوف او ارام ديكران يا اخي جي ويجي جنات به ان شاء الله ويجي فرق آدمان طبعا يعني فرق جي كلام قاعد عزف دكن و نا، حطونا كوين كاسترونجي وكذا. طبعا اري استرونجي أري، أري. وخد رحمه الحاردك اوكي ان شاء تا الله حرد حر يجد تامي شلون انت حر يجد حردك حردك اول نا تاجي جيت تشابي تاجي تشابي اوكر نا حردك لانه وقت بيت جيك انت ما زال انت دلي ما حطوا يروم تاخذ رحمه خليك انه صار كابتن بس صوبي كاكا بنوفي مجي از قناة سبورت زكم على راسي وخدي حيوان. وكي قلتي ام من ان شاء الله تجيب انت بينن وين ام شو ما تشتونو يعني الشباب ما بقينا وتشتونو بقادم من البرامج وكاتش مشتونو كيونه طبعا خال كاش ما تشترتنا يعني خير بلا ام جوا كيف خالكي صار كابتن مش صار جي قوت سر سليم ابجد يا خيو سر سليم عراسي خيو لا لا مش كي بسيطه او اديك لبيك عراسي خيو كاكا بونجي صار كابتن بس سر سليم ساعات خوش ساعات باقي خوش خدي جوار خدي سلامات كاكا مرحبا صار اهلا وسهلا شو حال؟ الحمد لله حاج فله عراسي مرحبا ويجي شو حال؟ صعبة كاكا من هرو عم دوك هاتنا ازيد كله مش طرب يا خم تمام تقدر خسا تهديو خوي جمع بك تمام نعم دماشي؟ مشكلة. دماشي دكله من ياك اما منطقية تمام وياك جناش منطقية دائما تقيم دارخم بس اكيد اج اج منطقية منطقة دارخ. آه. تمام. اوه. Bo bidûn yani ew ne gerek e yani. Bidûn bidûn mera ew bike gîzan ne. Mir Adnan dilbirîn wekî dibê Xwedê rehma xwe lêke inşallah. Mamosta wekî dibê bi nav û deng bî û heta noka royê ram jî hez dikin û heta bi heta inşallah em ê gul kutan bîgin Ne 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 wala wala. Ma saî mir lê rehî gindê. Xwedê rehma taban me du nemirîn yani. Ekîd erê. Fal mamosta serî. Her ew rojî her dik rehmetî bîra çune rehmetî. Her dik okey inşallah û işte okey. Mo yek. Tamam em inşallah bir şey daha. İnşallah tamam. مگل نوی بس دابا yani kulumi gidelim hen bas nofi genda والله يعني نوفي genda هذا رخص نو نا علي كوبكي علي كوبكي نو نو نجم منطقية نجم منطقية نو نجم منطقية والله نجم منطقية شاتنا شاتنا اره والله ما پر یکی نوو دنگ ها یعنی دوره بخوای دنگی نه غریب لسر بس نوو تو وری نوو نوو یعنی گنای زیده نوس به ما منطقه بس نوو شاتنا نه بس تبي ما بيستي طبعا تو چه سرزوره بس تمر وبع مش قبل كان كل ما كنت غيري في مشهور مثلا هي بالضبط نزوم والله زندگی نه غریب میگول کل کلمو جیم هر میگول پر گل نویا بس نو انت للاسف والله شو بأفطار در ركض نو والله هوا آرام تيجراما آرام تيجراما آرام تيجراما هوا اوجي اوجي اصلي كنت ارمانيا ارمانيا اوجي وقت به نرمان كماي مازم بتشي رحمتي اوجي صعي وقت وقت مسألة عدنان دربي صعي مري اللي راح يقدر مري ما رموي ده خدا رحمه خالد ان شاء الله ابا خور طيب هدي خمر با خور ساعت تا شو اكيد بكافي جندني وبس وسركفتن به سريم ابو بلنده ان شاء الله قبل درعوبه ان شاء الله مبينا وسركفتن ملتي مع عفرين تهف درعوبه وسلاح روزي مش راسي خيا اي والله ساعت خوش مرحبا كاك حبيب. اهلا وسهلا. حول؟ الحمد لله تشوا؟ عراسي والله. كاك حبيب بخوي تم محلتي انا وين؟ اره دغري. محل كونجو ايه سهرات ولا بس ايه في سوني بيكو؟ في سوني بيكو سهرة وبخو ام تصميم چه دكن نه والله يا حوزر ام تنين ام بخود صممين چه دكن. والله بخود جي جي دستي وام. سرکفتن به جوارا خيو وجوك بش كوري واراجي. صعب كاك حبيب هور ام دو كاتنا دو كلام مراهنه. ايش طلب مالتك زون بي كان زون بي دبي؟ دبي خير نو بي. ايه تمام ايش طلب بيخم؟ لا بيخم. ليه ما انا مش بس لا انا لا لا ياك منطقي ياك لا منطقي لا به کلمه کی میزنه فنانه ما تب فنانه ما تب مازن و تب مشهور تب محبوب خدا رحمه خلی که جه خود جنت به عدنان دلبرینه عدنان دلبرینه هر بشی هر بشی هوا تحت درخواست مو یک دن ده این هوا نش منطقه چاتم بکه یا خی چاتم بکه نه نه هوا خود چاتره چاتم بکه هوا چاتره حوري باري چابلك كزي رشبور خلك ما حجمه كار كر آرام انا آرام آرام ترغم آرام ترغم تجرام تجرام من كني جندا شوش لك لا لا دغري هر بيجي هر بيجي هر بيجي والله بحر منو نقدر آرام تجرام نص ولا لا بخوش تا خو سرك فرق الكلام ودرنا ومراقب من سر هاي ومعنى هر بيجي هر بيجي سر كابتن باش طلبتي هدي خو مرة خيو شيا ادي اوكي اوجي اوجي معني وقت بيت تدار خستي او بكي خلاص بلتي بوش بكي بلتي بوش بكي ده والله صعب عراسي خيو صعب سرکتم بجوارا و ان شاء الله مين وقت پیش دا ببینن و این جن بلند دا ببینن صعب خودش تراس و بالتوفيق كوريتا دا خيو عمرو گشن تولي فيديو خو شالب دلوا به دوي دا بارد به كان جريوا امي جدريوا قط قمت كيم نبي هر شادو بختوار بن بس كسورة منه جلنگ و شیرینه عشقا دل منه ناوی تعفرینه.